چی در مسابقه های لیگ اولی آب و هوای خیلی مساعد برای فوتبال این رقابت برگزار شود. این نظر است. خب صدا شک داور بالا می شود. بازی هم اکنون آغاز می‌گردد. بیایید شما را با هیئت اساسی هر دو سرشناس کنیم و آغاز می‌کنیم. دورانبک جورایف توجه میکنیم با این وضعیت. ضربه به طرف دروازه دوستان ارجمند و حساب گشوده می شود. خیلی حالت خوب رقیب میتوانیم در نوار تکرار بار دیگر متوجه شویم چگونه هجوم شکل گرفت و از مبین دو نفر بختیار ظریفوف خود را رها کردن توانست توپ را گذراند از مبین دو نفر و با استفاده از سرعت بلند خود و تکنیک خوبش توانست رقیب پرتاب بعد داخل جریمه امکانیت خیلی خوب ضربه و گل مصطفی ملکشایف. میتوانیم بار دیگر متوجه شویم چگونه پرتاب اجرا کرده شد. بله در بین دو بازیگر خط دفاع قرار داشت، در بین رمان هیبابا و حسین نورماتوف توانست جست خود را اجرا بنماید. مصطفی ملکشایف ضربه بزند و ضربه او با گل انجام یافت. محسن عبدالغفارov باشد مؤلف ارسال گل بخشا می شود. اویبک عبدالغفارov پاس به کنار. رقابت یک بر یک دوستان ارجمند در آغاز خود در دهه اول رقابت بازیگران اسخط گل زدند و در دهه اخیر میبینیم که فوتبالبازان فیضکند با زدن گل مشرف گردیدند. این تنها نیمه اول البته هست، هرچند آخریون این زمان جریان دارد. یعنی در قسمت دوم رقابت هم رو شما شاهد یک بازی خیلی جالب و دیدنی دسته‌های مذکور بشویم. امکانیت است برای بازیگران دسته اسخط. اینجا مفخی ضربه زنی بود ولی لکه توپ از جریمه گاه بیرون شد و تو مرکز میدان رو آوردن فوتبالبازان اسخط. بازیگران فیضکند پس و هجوم محسن عبدالغفارov پرتاب نوبتی و بعد داخل جریمه گاه این نوبت مصطفی ملکشایف کوشش نمود برای موفقیت خود و البته موفقیت دسته اول شده ولادیسلاو شفچنکو به توپ رسید. ضربه لیگنر دسته اسخط به خط هجوم. اینجا بختیار ظریف به توپ رسیدن میتواند. توپ از میدان بیرون نشده است. نوشیروان نوروزوف در کنار مبارزه برد و باز هم داور اشاره میکند که قاعده بازی را بختیار ظریفوف ویران کرد. و شما در سند تکرار همین حالت را بار دیگر متوجه میشویم. محمود پیروف ضربه و به خط هجوم رومان هیباب به اولین شده تو میرسد. هجوم خیلی خوب به بازیگران دسته اسخط. ضربه به طرف دروازه بختیار ظریفوف اینجا ضربه اش را اجرا نمود. میتوانست مؤلف دوبل شود ولی ضربه زده فوتبالبازی مذکور بالاتر از دروازه از میدان بیرون شد. میتوانیم بار دیگر توجه کنیم. هجوم پرتاب موبینجان مومینوف افساید نبود. اینجا اصلا امکانیت بود تو پاس به طرف دلشاد کریموف هم روان کرده شود ولی پاس نداد. بختیار ظریف خودش ضربه زد. ضربه زده او باشد 9 دقیق رفت. ولادیسلاو شفچنکو پای خود را مانده با دست توپ را رساند تا به اویبک عبدالغفارov و بر مقابل اویبک در مرکز میدان قاعده مردان کنی دیده می شود. میتوانیم در نوار تکرار این حالت را بار دیگر بینیم.
محسن عبدالغفاروف پس خود را خیلی خوب رسانده توانست با مصطفی ملیکشویف برزه بازیگر رقمی 8 برزه مؤلف گل دسته فیضکند دخول کلیموف دخول کلیموف خودآوران کنی بوده است در مرکز میدان بر مقابل فوتبال بازان دسته اسخط از جمله بر مقابل دلشاد جان کریموف قاعده بازی ویران کرده شد. بکرد غفاروف و فشار آوردن و او مجبور شد توپ را با دروازه‌بان ولاسلاو شفچنکا برساند. ضربه شفچنکا با نیمه میدان رقیب در مرکز توپ را میگیرند فوتبالبازان دسته فیضکند. انوشیروان نوروزوف قاعده بازی را دلشاد جان کریموف بر مقابل او ویران میکند. همین توانیم در صحنه تکرار بینیم که چه حالت اینجا رخ داد در مرکز میدان. دوور همه این چیز را از نزدیک مشاهده کردن توانست. عبدالخالق کلیموف شوکت حاتم ارتور باگنان بیلا با مارسن سولیو و نتوانست او را درست‌تر به همدستگانش برساند. اولین شده دروازه‌بان ولاسلاو شفچنکا به تو میرسد. ضربه او توسط کنار این هجوم جریان دارد ولی در پس دادن اینجا خطا میکند. عبدالرحمن اوزاقوف در یک وضعیت خیلی عادی در یک جای هموار در یک جایی که هجوم میتوانست خیلی خوب جریان داشته باشد و دوام خوب داشته باشد. دخول کلیموف تابی با مصطفی ملیکشویف کوشش این بازیگر و حسین نورمتوف توانست را از نزد پایهای او بگیرد. ضربه به خط هجوم دلشاد جان کریموف بابک عبدالغفاروف پس با کنار به طرف حسین نورمتوف بود ولی توپ از میدان بیرون شد. خب اینجا مومینوف حمله خیلی خوبی دسته اسخط ولی اون برطرف کرده شد. پرتاب طویل به خط هجوم اونجا تو خیر مبارزه را ادامه داد دواز خمچینوف ولی به توپ نرسید. مبارزه در مرکز میدان یک دقیقه زم کرده می شود. اینجا بار دیگر مشاهده میکنیم که در صحنه تکرار چه حالت رخ داد در مرکز و چگونه قاعده بازی ویران کرده شد. خب یک دقیقه زم کرده شد. گفتیم با وقت اساسی یعنی با 45 دقیقه نیمه یکم
вазъияти стандартӣ. Зуфарҷон Акбаралиев омодааст. То тобора ба бозӣ ворид намояд. пасёб ба Абдухои Халимов. Партоб ба дохили ҷарима гӯ имконият ва натавонист навбат зарбаи дурусттари худро Мустафо Меликшоев равон кунад ба тарафи дарвоза. Санҷар Ихсебоев пасёб ба тарафи Бахтиёр Зарипов ва офсайд гирифта мешавад. бозам метавонистанд дар як ҳолати хеле хуб 1-1 бароянд. бозгарони дастаи Эсхата. инҷо қоидабозӣ вайрон нашуд. пас ба тарафи Бахтиёр Зарипов, вале ӯ дар офсайд буд. Ойбек Абдуғафоров, Партобио ва тӯбро мегирад ё на Санҷар Ихсебоев. На, аввалин шуда дарвозабон ба тӯб мерасад. ҳамин тавр қисми аввали рақобати дастаҳои Файзканд ва Эсхата ба анҷом мерасад бо ҳисоби 1-1. дар қисми аввал аз ҳайати дастаи Эсхат аввалин шуда Бахтиёр Зарипов ба задани гол даст ёфт. ба голи задаи ӯ дар даҳаи охири қисми якум Мустафо Меликшоев бо голи худ ҷавоб гардонд. нимаи аввал бо ҳамин тамом мешавад. нимаи дуввум бозам ҷолибтар хоҳад шуд. шуморо дар варҷагоҳи марказии шаҳри Ҳисор интизорем. бо мо бошед. Владислав Шевченко ва пасон аз дарвоза баромад. бисёр вазъияти хавфнок буд. Билобам Арсен як нафар офире медиҳад. нафари дуввумро ҳам мегузарад. зарба мезанад ва туп бозам ба стӯ мерасад. як маротибаи дигар ва дар ниҳояти кор гол. Аваз Қамчинов кӯшиш кард, талош намуд ва муваффақ шуд. заҳмат зада шуд, об ҳам хӯрд, нафас роз кард. метавонем боригар таваҷҷӯҳ кунем. нақши Билобам Арсен дар ин гол хеле ва хеле муҳим аст. баъдан як зарбаи дигар ва дар ниҳоят аваз Қамчинов тавонист тобро вориди дарвозаи рақибон бинамояд. акнун бозам аз саҳнаи такрори наздиктар ин ҳолатро метавонем мушоҳида кунем. бале, мушоҳида кард аваз Қамчинов ки як кунҷи дарвоза холӣ аст ва ба ҳамон гӯша тобро равон кардан тавонистем футболбоз. ба як голи Бахтиёр бала мегардонад дӯстони арҷманд. айни замон бо ҳамин ғалаба хонобод бошед. Good process.